سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوس دستا سحاب صنيت رفتا نخسر النهار سينما سمرة سلام زغبركم تخطاتلتي سينما سمرة على توزينا سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم سينما سمرة تطعم زنك الحري وعاما كوميدي دراما حلالات وزاتات سبورت فيلم ኣብቲ ካብ 21 ክሳብ 28 መስከረም ንመጀመርያ ግዜ ኣብ ምድሪ ኣፍሪቃ ሃገረ ሩዋንዳ ዝካየድ ሻምፒዮን ቅድም ብሽክለታ ዓለም ዝሳተፉ ኤርትራውያን ተቐዳደምቲ ተፈሊጦም ኣብዚ ንመበል 92 ግዜ ዝካየድ ሻምፒዮን ቅድም ብሽክለታ ዓለም ኤርትራ ኣብ ዓበይቲ ብሽዱሽተ ተቐዳደምቲ ክትውከል እያ እቲ ካብ ኩሎም ኣፍሪቃውያን ተቐዳደምቲ ኣብ ቅድሚት ዝስራዕን ኣብ ዓበይቲ ውድድራት ብሉጻት ዓወታት ዝዓተረን ቢንያም ግርማይ ሓደ ካብቶም ኣብ ጎደናታት ኪጋሊ ማልያ ሃገራዊት ጋንታ ኤርትራ ለቢሱ እንሪኦ ተቐዳዳማይ ክኸውን እዩ ኣብዚ ዓቐበት ዝበዝሖ ከም ዝኾነ ዝንገረሉ ውድድር ቢንያም ግርማይ ክዕወተሉ ይኽእል እዩ ዝብል ግምት እኳ እንተዘየለ ዓብዪ ዓለማዊ ውድድር ኣብ ኣፍሪቃ እናተኻየደ እቲ ኣብ ቅድም ብሽክለታ ንጉስ ኣፍሪቃ ዝተባህለ ቢንያም ግርማይ ዘይብሉ ክኸውን እውን ቀመም ዝጎደለ እዩ እቶም ካልኦት ምዝ ሃገራዊት ጋንታ ንኤርትራ ወኪሎም ኣብዚ ውድድር ዝካፈሉ ሰለስተ ተቐዳደምቲ ዝሩዋንዳ ኣብ 2019 ናብ 2.1 ክብካብ ዝብል ካብ ዝተኻየዱ 7 ውድድራት ብድምር ነቲ 4 ብጫ ማልያታት ተዓወትሉ እዮም ምርሃው ቅዱስ ኣብ 2019 ናትናኤል ተስፋ ጽዮን ኣብ 2020 ከምኡ ድማ ኣብ 2022 ከምኡ ድማ ሄኖክ ሙሉ ብርሃን ኣብ 2023 ተዓወቲ ብጫ ማልያ ዙሩዋንዳ ዝነበሩ እዮም ኣብ ግራንድ ቱራት ኣብ ስራሕ ናይ ጋንታ ኣዝዩ ዝናጥ ፀወታ ዘንጽባረቕ ኣባል ኣሜሪካዊት ጋንታ ሊድል ትሬክ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ከምኡ ድማ ሎሚ ዓመት ነታ ሻድሽይትን ዝተረረትን መድረኽ ዙሩዋንዳ ዝተዓወተላን ሻምፒዮን ኤርትራ 2025 ዝኾነን ናሆም ዘራይ ዓዲ ሙሳ ንሃገራዊት ጋንታ ኤርትራ ወኪሎም ናብ ተዓወታት ዘለመደቶም ሃገረ ሩዋንዳ ከምርሕዮም ኣብ ሎሚ ዓመት ሻምፒዮን ዓለም ኤርትራውያን ተቐዳደምቲ ካብቲ ቅድሚ ሕጂ ኣብ ሻምፒዮን ዓለም ዘመዝግቦ ውፅኢት ዝበለጸ ደረጃ ከመዝግቡ ድማ ዓቢ ትጽቢት ኣሎ ኣብ ታሪኽ ሻምፒዮን ዓለም ኤርትራ 2021 ኣብ 2023 ዓመት ቢንያም ግርማይ ኣብ ቤልጅማዊት ከተማ ኣንትዌርፕ ንኢጣልያዊ ፊሊፖ ባሮንሲቲ ተኸቲሉ ካልኣይ ደረጃ ብምሓዝ እታ ኦንኮ ብሩር መዳልያ ዝረኸበላ ኮይና ተመዝጊባላ ካብ 2011 ጀሚራ ኣብ ሻምፒዮን ዓለም ክትሳተፍ ዝጀመረት ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ናይ ዓበይቲ ናትናኤል ብርሃነ ኣብ 2016 ኣብ ደውሓ ቀጠር ኣብ ዝተኻየደ ሻምፒዮን ዓለም መበል 13 ዝወጻሉ ኣብ ሻምፒዮን ዓለም እቲ ዝበለጸ ውጽኢት ሃገራዊት ጋንታ ኤርትራ ኮይኑ ተመዝጊብሎም ናትናኤል ኣብቲ እዋን ካብቲ ቀዳማይ ደረጃ ብምውፃእ ወርቂ መዳልያ ዝተዓወተ ፔተር ሳጋን 4 ኻሊድ ጥራይ ድሕሪኡ መበል 13 ተርታሒዙ ስለዚ ኣብ ናይ ኤሊት ብግዜ ክልካዕ እንከሎ ውጽኢት ናትናኤል ብርሃንም እቲ ናብ ቀዳማይ ደረጃ ዝቐረበ ግዜ ምዃኑ ይግምገም ንኽዛዘም ክልተ መድረኻት ዝተርፎን ብዝተፈጥሮ ክስተታት ማእከል ስሕበት ቅድም ብሽክለታ ዓለም ኮይኑ ዝቐነየ ቮልታ እስጳኛ ዓርቢ 12 መስከረም መበል 19 መድረኹ ቀፂሉ እዛ መድረኽ 161.9 ኪሎ ሜትር ዝርሕቐታ ኮይና ነቶም ካብ ናይ ፖዲየም ዓወታት ርሒቖም ዝቐነዩ ናይ ሽኳ ተቐዳደምቲ ናብ ውድድር ክትመልስ ትፅቢት ዝተገብረላ መድረኽ እያ ኣብ መወዳእታ ዓባይ ጉጅለ ተኣኪባ ኣብ ዘካየደቶ ቅፅበታ ውድድር ኣባል ኣልፔሲን ዴክኒክ ቤልጅማዊ ያስፐር ፊሊፕሰን ውድድሩ ب3 ساعات 5 دقيقة 35 كاليتن بمزام عوت مبل 19 مدرخ فولتا اسبانيا خوينو ونان نيت بماليا دنماركاوي مارس بيدرسن كالاي فنزويلاوي ابال موفيستار اولاس اورال دما سالساي ترتحيزوم ابنغان تسرح تزمير زو على امالي قبر እግዚአብሔር ب33 كاليت ديحرو مبل 8 ترتحيزوم أبزنلو محمد فولتا اسبانيا سلسنة مدرخ عوضات تقوانا تصفى ياسبر فيليبسن دمر عوضاتو ناب 50 شوعات نبريخوم بز مسألة دنماركاوي أبال تيم فيزما يوناس فينجيغارد بوسان شومونتن ساعتن 50 شوعات دقيقة 44 كاليتن مريح ندفول تعقيبو نابو سانيت مبل 10 مدرخ أغني علوم جاو الميدا ب 44 كاليت ديحرو كالاي بريطانياوي توماس بيدكوك بخلت دقيقة 43 كاليتن ديحرو سالسايتر تحيزلوم أماني قبر እግዚአብሔር ب3 ساعتن 36 دقيقة 28 كاليتن ديحرو مبل 130 سرتا تسريع اللوم بنت بي دنماركاوي
أبالي دلتريك مادس بيدرسون بغلطة 277 نتبي قدامي كوينو معواتو رقوز جيروم أبالي فيزما يوناس فينجيغار 277 نتبي كالأي عوت مدرخ ياسبر فيليبسون دمام ب 295 نتبي نابسال سايتر تديبوم أبالي يوئي أسترالياوي جاي فاين بسون حد النتبي مريحنت أمبس عقب عكيبو نابو سانيت مبل عسرا مدرخ أمعديوم يوناس فينجيغار ب40 حد النتبي صعبوم بيلجماوي لويس فيرفيك دما ب32 نتبي سال سايتر تحيزلوم إيطالياوي جوليو بيليزاري أمريكاوي ماتيو ريتشيتيلون بيلجماوي جونيور ليسرفنا قتلو مريحنت بولوس منسي عكيبو هتسيوم بقانتا يونايتد أرابيان إمريتس نتيم فيزما ب20 شعاتن دغغن 10 شعات كاليتن بليصام قدامي تخوينا تغصلالا فولتا اسبانيا قدام 13 مسكرم مبل عسرا مدرخو كغصليوم ابزا مدرخ دما تقادمتي 294 كيلومتر زرحقتا وردر كايريوم نبينيام غرماي كاب انتر مارشي نيهونوك مولو برهان دما كاب أستانا زساتف مبل 14 وردر جران بريكس كوبيكا عربي 13 مسكرم اب كندا كتما كوبيكا تخايدوم ابزاني حد معلت وردر دما بقصري بركز بلو سميات تقادمتي 216 كيلومتر زرحقتو كرباتات زعبدلو وردر نميكياد اب مبقس بوطات رخيبوم اب تاريخ جراند بريكس كوبيكا اتبعد مزن اسه تقادماي اب 2023 نزوردر اب 21 عامتون 276 معالتات نستعوتلو ارناو دليوم كاب تساتفت ناي زوردر مستبزه عوتات ناب زوردر زاتو اب تاريخو 204 عوتات سنيدو زركب سلوفينيا وتاداي بغواچايوم كاب زميتون ساحرن تقادمتي نيهونوك ملو برهان حويسكا اتوم 56 نفلما غزيوم اب زوردر استضافو زلويوم نزام مدرخ شامبيون عالم تاداي بغواچا كعوتلايو زلعله قمتو أرناو ديلي وونس فان هارت ميكيل ماتيوس كوربين سترونغن بينيام غرماين دما بغالاي درجة عوتات نايزا مدرخ كوانو استحاتس يتقادم تخينوم صوتا مسفلمة بولنداوي أبال بورا فيليب ماسيجوك إيطالياوي أبال ألبيسين ديكنيك لوكا فارغاليتو كنداويان أبال كونان دال فيليب جاكوبن أبال ماردي إن سايد فيليكس بوشاردن كاب عباي جوجل مليقوم كداميت جوجل نايزا علت مسريتوم نجران بريكس كوبيكا أكتاتيلوم كعوتلو زخالو ميكيل ماتيوس اب 2010 كمون بيتر ساغان اب 2010 يوم 101 كيلومتر قداميت جوجل نعباي جوجل ناشدوش دقيقه 22 كاليتن ناي غزي غاغان صفاتلا 57 تقادمتي كاب تخافلتي ناي زوردر زغصل عمت مس كلباتهم كونترات زيبلوم تقادمتيوم اب تاريخ جراند بريكس كوبيكا اتتصبع عوت اب 2022 بينوت كونسوفروي ميكيل ماتيوس باربعه كاليتات بليصوس سعر اليوم 130 كيلومتر أبال قداميت جوجل كنداوي فيليب جاكوب كاب قداميت جوجل تريفوم أبزهم موت عباي جوجل بأبال يونايتد أرابيان إمريتس بيلجماوي تيم ودنس كتقلس جميرام 140 كيلومتر أبال يونايتد أرابيان إمريتس جرمناوي نيليس بوليت أبال تدور فرنساوي جوليان ألا فيليب نيوزيلنداوي أبال بورا لورن بيتشن حدا أبال ألبيسين ديكنيكن كاب عباي جوجل مليقوم 144 كيلومتر سلسة قادمتي زحزت قداميت جوجل نخاليت جوجل ناي 2 دقيقة 56 كاليتن نعباي جوجل دما ناي 3 دقيقة 22 كاليتن ناي غزي غاغان صفاتلام اب 245 كيلومتر كاب قداميت جوجل استرف كنداوي جاكوب فيليب بعباي جوجل توحيطوم 248 كيلومتر قداميت جوجل أبلاتا وسيخة ناب حموشت تقادم تديبام نيلس بوليت لاورنس بيتش ساندرو ميروسر باستيان ترونشون جوليان ألا فيليب أبلاتا جراتوم 270 كيلومتر بافل سيفيكوف ماتياس كيلمولس أرتم شميد كوينتين هيرمانس ألبرتو بيتيولن أنتون شارمينغن ناب كاليت جوجل بمحواس كوزريناتا جوجل ناب 10 حدا يعريقومم 273 كيلومتر نفليب ماسيجوك لوكا فيرغاليتون فيليكس بوشاردن زحزت قداميت جوجل نعسر تحرت قادمتي زابالاتا كاليت جوجل ناي دقيقن 10 كاليتن نماتيج مهوريك ناي دقيقن 30 كاليتن نعباي جوجل دما ناي دقيقن 5 كاليتن ناي غزي غاغان صفاتلا سلوفيناوي ابال بحرين ماتيج مهوريك صنيحو ناب كاليت جوجل تحويسوم 278 كيلومتر كنداوي فيليكس بوشار كاب قداميت جوجل تريفوم 279 كيلومتر أبال بورا لاورنس بيتشن أبال يونايتد أرابيان إمريتس جرمناوي نيليس بوليتن كاب كاليت جوجل تريفوم كابزم تواه درتي اتوم 24 أبروان دا أبزكير شامبيون علم نهاجراوين غانتو أمو كيلومتس أوتيوم
ኣብ 182 ኪሎሜትር ናብ 10 ተቐዳደምቲ ዝወረደት ካልእቲ ጉጅለ ንቐዳመይቲ ጉጅለ ሓዊሳታ እዛ ሕጂ ብ12 ተቐዳደምቲ ቀዳመይቲ ጉጅለ ኮይና ዘላ ጉጅለ ንኒሊስ ፖሊትን ላውረንስ ፒቸን ናይ ደቂቕን 7 ካልእትን ንዓባይ ጉጅለ ድማ ናይ ደቂቕን 35 ካልእትን ናይ ግዜ ጋጋን ፂፋትላ ድሕሪ ዝተፈላለዩ ፍሹል መጥቃዕትታት ፆወታ ንኽዛዘም 14 ኪሎሜትር ምስ ተረፎም ኣስታና መሪሕነት ዓባይ ጉጅለ ተረኪባ ድሕሪ 1 ኪሎሜትር ኣስታና መሪሕነት ዓባይ ጉጅለ ምርካባ ስሎቬንያዊ ሻምፒዮን ዓለም ታደይ ፖጋቻ ካብ ዓባይ ጉጅለ ስካቶ ገይሩ ንቅድሚት ወፅዩ ፖጋቻ ንቅድሚት ኣብ ዝወፀሉ ኣባል ኢንተርማርሼ ኤርትራዊ ቢንያም ግርማይ ኣሜሪካዊ ብራንዶን ማክናልቲ ኣሜሪካዊ ኔልሰን ፓውሎስ ፖል ላፔራ ኣክሰል ላውረንስ ኤድዋርዶ ዛምቦኒ ሳንድሮ ሜሮስን ተኸቲሎሞም ፆወታ ንኽዛዘም 10 ኪሎሜትር ምስ ተረፎ ቀዳመይቲ ጉጅለ ንታደይ ፖጋቻን ቢንያም ግርማይን ሒዛን ዝነበረት ካልእቲ ጉጅለ ናይ 20 ካልእት ንዓባይ ጉጅለ ድማ ናይ 35 ካልእት ናይ ግዜ ጋጋን ፂፋ ፆወታ ንኽዛዘም 4 ኪሎሜትር ምስ ተረፎ ብራንዶን ማክናልቲ ኔልሰን ፓውሎስን ቢንያም ግርማይን ካብታ ታደይ ፖጋቻ ዝነበራ ጉጅለ ኣጥቂዖም ሃዲኖም ንቐዳመይቲ ጉጅለ ገይሮም ጉጅለ ቢንያም ዕድላይ ገበረትን ዓባይ ጉጅለ ንናይ ፖጋቻ ጉጅለ ሓዊሳ ምስኦም ለኪማቶም ፆወታ ንኽዛዘም 3 ኪሎሜትር ምስ ተረፎ ኣብ ቀዳመይቲ ጉጅለ ጁልያን ኣላፊሊፕ በርቃዊ መጥቃዕቲ ፈንዩ ይኹን ግን ፓቨል ሲቪኮቭን ኣልቤርቶ ቤትዮልን ስዒቦሞም ብዝፈሸለ መጥቃዕቱ ዘይቀሰነ ዝመስል ጁልያን ኣላፊሊፕ ፆወታ ንኽዛዘም 1.6 ኪሎሜትር ምስ ተረፎ ዳግማይ መጥቃዕቲ ብምክያድ ንሲቪኮቭን ቤትዮልን ፍልልያት ክፈጥረሎም ጀሚሩ ፆወታ ንኽዛዘም 1 ኪሎሜትር ምስ ተረፎ ጁልያን ኣላፊሊፕ ንኻልእቲ ጉጅለ ናይ 2 ካልእት ንማቲያስ ኬልሞንሰ ኩንቲን ሄርማንስ ማቴጅ ሞሪክን አንቶን ቻርሚንግን ዝሓዘት ጉጅለ ናይ 8 ካልእት ነታ ብታደይ ፖጋቻ ተቐለ ዝነበረት ዓባይ ጉጅለ ድማ ናይ 23 ካልእት ናይ ግዜ ጋጋን ፂፍለን ኣብ መወዳእታ ኪሎሜትራት ዕወት መጥቃዕቲ ዘካየደ ፈረንሳዊ ኣባል ትዶር ጁልያን ኣላፊሊፕ ንውድድሩ ብ5 ሰዓትን 4 ደቂቕን 32 ካልእትን ብምዝዛም ቀዳማይ ኮይኑ ብምዕዋት 500 ናይ UCI ነጥቢ ወሲዱ ፈረንሳዊ ኣባል ዩናይትድ አረቢያን ኤምሬትስ ፓቨል ሲቪኮቭ ብ2 ካልእት ዲሕሩ ካልኣይ 400 ነጥቢ ኢጣልያዊ ኣልቤርቶ ቤትዮል ብ4 ካልእት ዲሕሩ ሳልሳይ ተርታ ብምሓዝ 325 ነጥቢ ወሲዱ ኣባል ኢንተርማርሼ ኤርትራዊ ቢንያም ግርማይ ካብ ዕወት መድረኽ ብ17 ካልእት ዲሕሩ መበል 23 ተርታ ብምሓዝ 20 ነጥቢ ክወስድ እንከሎ ኣባል ኣስታና ሻምፒዮን ኣፍሪቃ ሄኖክ ሙሉብርሃን ብ6 ደቂቕን 40 ካልእትን ዲሕሩ መበል 94 ተርታ ሒዞም ዕወት ናይ ውድድር ጁልያን ኣላፊሊፕ መበል 45 ናይ ፕሮፌሽናል ዓወቱ ጸምቢሉ ናይ መወዳእታ ናይ መድረኽ ዓወት ኣላፊሊፕ ኮይና ጸንሐት ዝሓለፈ ዓመት ወርሒ ሓምለ ኣብ 4ይ መድረኽ ዙር ቼክ ዝተጓናጸፈያ እዚ ማለት ድማ ጁልያን ኣላፊሊፕ ድሕሪ 411 መዓልትታት እዩ ናብ ጎደና ዓወት ተመሊሱ ኣብዛ መድረኽ 33 ዓመትን 93 መዓልትታትን ዝገበረ ኣላፊሊፕ ንሲሞን ጌራንስን ሚካኤል ማቲውስን ተኸቲሉ ሳልሳይ ብዕድመ ዝዓበየ ዕወት ግራንድ ፕሪክስ ኩቤካ ኮይኑ ኣብ ውድድር ብተቐዳደምቲ ዝተሃርመ 42.5 ኪሎሜትር ኣብ ሰዓት ድማ ኣብ ታሪክ ናይ ውድድር እቲ ዝቐልጠፈ ሰዓት ኮይኑ ተመዝጊብሎ ባርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ሎም ትሕዝቶና ኣብዚ ንዛዝም ብምክትታልኩም ኣዝየ መስግን ሰላም